پہ اللہ پاکیں بخشندہ مہربانی نام ءَ واجہ القصہ۔ القصہ واجہ یک کتاب درو داستان چے نہ ایشی، بلے خیر سوال جوابی، ایشی سوال جواباں اے داں 15 شروع بیگیں۔ واجہ سوال ہپدہمی سوال ایں۔ آیا اس نام تمام پیغمبران ما قرآن و حدیث توکا ذکر بیتہ؟ ذکر بیتہ۔ و آیا پیغمبرانی کہ ما قرآن و حدیث آنی نام نیاتکہ، با آہاں ہم ایمان شمارا ہستیں یا نہ؟ جواب: بلے، چہ آہاں کہ ما قرآن و حدیث توکا نام اتکہ و آہاں باقی ماندہ کہ نام ما قرآن و حدیث ذکر نبیتہ، مارا پہ تمام پیغمبران و انبیایاں ایمان ہستیں۔ و نام ایدگہ پیغمبران بطور یقینی، یعنی نزانیں، بہ تمام آہاں ایمانی ہستیں۔ بغیر اے کہ ناما آہانی ما بزانیں۔ آ واجہ 17 بوت، ای ہاو ہژدہمی ءَ، ای نوزدہمی جوابیں سوالیں۔ گوشی نوزدہمی ایشیں، نام کجا پیغمبران، کجا پیغمبران ما قرآن و حدیث توکا ذکر بیتہ؟ جواب: پیغمبرانی نامے کہ قرآن حدیث توکا ذکر بیتہ، قرآن توکا نام اتکہ، اے پیغمبرانا۔ اشی اے پیغمبر ہستاں، یکے عبارت نامشان اشندہ نوشتہ، یکے آدم علیہ السلام و ادریس علیہ السلام و نوح علیہ السلام و ہود علیہ السلام و صالح علیہ السلام و ابراہیم علیہ السلام و لوط علیہ السلام و اسماعیل علیہ السلام و اسحاق و یعقوب و یوسف و ایوب و شعیب و موسی و ہارون و یونس و داؤد و سلیمان و الیاس۔ و الیاس، الیاس ہم منی خیال نام، و زکریا و یحیی و عیسی علیہ السلام۔ و ہمے طور نزد گیشتر، نزد بعضے چہ مفسرین ذوالکفل ناما ہم گوشنتے۔ و آخری پیامبر کہ سید السرور و تمامی انبیاء و تمام انسانانی افضل ترین پیامبر محمد رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم ہستیں۔ و بیستمی سوال واجہ، 19، بیستمی، ما قرآن توکا نام چنچو پیغمبر ذکر بیتہ؟ در قرآن توکا فقط 25 پیغمبر نام برگ بیتہ، ذکر بیتہ۔ سوال 21م، ما کجام آیت توکا نام پیغمبران گرگ بیتگاں، گوشگ بیتگاں؟ ذکر ہژدہمی، 18 نفرے نام، 18 نفر کہ آہانی اے پیما حبر اللہ تعالی ما قرآن توکا ذکر کنتے۔ ما قرآن توکا ذکر کنت و گوشی، و تلک حجتنا آتیناها ابراهیم علی قومه نرفع درجات من نشاء وأن ربك حكيم عليم. ووهبنا له إسحاق ويعقوب وكلا هدينا ونوحا وهدينا، نوحا وهدينا. نوحا وهدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وعيسى وإلياس وكلا نجزي المحسنين. وزكريا ويحيى وعيسى وإلياس وكل من الصالحين. وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين. سورہ انعام۔ یعنی اے حجت انت، اے مئے حجت انت کہ آہاں با ابراہیم، با ضد آئی قوم ایگا ما دات۔ اللہ تعالی گوشیں ہر کسیا ما بلوٹیں در مراتب و منزلت آئیگا ما گیش کنیں، بے گمان۔ واجہ صفحہ ہم 17، اے واجہ ہلاس بی۔ سلامت باتی۔ اللہ میارے، اللہ حافظ۔ واجہ سوال جواب بیتن، بسیار خلاص بی۔ اللہ میارے، اللہ حافظ۔ اے ہم واجہ ہپت دقت بو۔ سلامت باتی، اللہ میارے، اللہ حافظ۔